لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد ويا أيها الحاضرون وقال تعالى لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم لكل قوم عيدا وهذا عيدنا. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من آيات والذكر الحكيم. وأقول قولي أستغفر الله لي ولكم لسائر المسلمين من كل ذنب وأتوب إليه إنه هو التواب الرحيم. الله أكبر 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 الله أكبر. الحمد لله حمدا كثيرا كما ورد لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعص فإنه لا يضر ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وسلم المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله العمر وأصدقهم حياء عثمان وأقدهم علي فاطمة سيدة النساء أهل الجنة والحسن والحسين سيد شباب أهل الجنة وحمزة وسات الله وأسد رسوله. اللهم اغفر لي ربا ولد مغفرة ظاهرة لا تغادر ذنبا. الله لا تنتقدهم بعدا من بعدهم من أحبهم فبيحب أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. وخير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. والسلطان ذل الله في الأرض منحه الله. إن الله يأمر بالإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا مولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم آمين اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا
وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا كريم يا ستار রব্বুল আলামিন আপনার শাহী দরবারে মাওলানা আমরা ভিক্ষুকের মতো হাত পাচ্ছি ইয়া আল্লাহ ঈদুল আজহার নামাজ আদায় করে খুতবা দিয়ে মাওলা আপনার শাহী দরবারে মাওলা হাত তুলছি ইয়া আল্লাহ আপনি আমাদের গুনার দিন তাকাইয়েন না ইয়া আল্লাহ রহমতের নজরে তাকাইয়া আপনি আমাদের সবাইকে মাফ করে দিন ইয়া আল্লাহ আপনার হাবিবের উম্মত আমরা আপনি যদি আমাদেরকে মাফ না করে জাহান্নামে ফেলাইয়া দেন ইয়া আল্লাহ আপনার হাবিবের মুখখানা তো অন্ধকার হয়ে যাবে ইয়া আল্লাহ আপনার হাবিবের দিক তাকাইয়া আপনি আমাদের জীবন জিন্দেগীর সমস্ত গুনাহ মাফ করে দিন ইয়া আল্লাহ আমাদের কারো কারো জন্য হতে পারে এই শেষ ঈদ ইয়া আল্লাহ ঈদের ময়দানে নাও আসতে পারি আল্লাহ কত মানুষ কত মুসল্লি দেখেছি সেই চেহারার মানুষগুলো আর দেখতে পাই না হে আল্লাহ আমরাও একদিন হারিয়ে যাব হে আল্লাহ মেহমান হিসাবে ঢুকিয়া ঈদের ময়দানে মাওলা